اوکھی کاٹی پینڈا مشکل خطرہ کر اپنی جان دا اوکے روکے روکے تھے پتر اوکھی کاٹی پینڈا مشکل خطرہ پتر تیرے پیٹ دی بونی کون کرائے گا بیٹا جی دیا بونی سونے مدینے والی سرکار کرائی تیری بونی بھی انہیں کرونی ہے انہیں پتر تینو کی دینا جنا مجمع ویک کٹوریا نہ چھٹ جارے جوڑ کھیڑ دا پتر پتہ نہیں لگا گیا تو سر کٹ موت بیٹا ایک موت والی ہٹ موت والی کھیل لا کے دس اور بچے کھپنا پو پتر مل کے بولو یار اب خیر بچے دس روپئے کا نوٹ رکھے اسٹینڈ دے وچ سمجھو گے بچہ ہاتھ نال چکے گا ہٹی تو بچے دا پیر نہ لتھے دسان دے نوٹ نو ہاتھ لگے یہ دس روپیے پتر تیرانی چکنے نے اپنے منہ دے نال کدی منہ نال چکدیا ڈگ جائے تھلے سر بھائی دھون ٹوٹ دی کھیل دی بجائے موت پتر پھر تیری موت والی کھیل لا کے ہچوڑ تیری موت والی کھیل لا کے پڑھ کے کلمہ پیاری زبان چو نبی پاک دا پتر دس بھی روپیہ دینے والے کا سو بھی جانے مدد کرنے دے پردیسی بندے چل کھیل لا کے دس چل پتر اوکھی کاٹی پینڈا مشکل خطرہ کر اپنی جان دا اوکے روکے روکے تھے پتر اوکھی کاٹی پینڈا مشکل خطرہ کر اپنی جان دا اس دنیا تو لٹ گیا سی بیٹا جڑا والی سی پتر دو جہان دا چھوٹے بچے کا تاڑی لاؤ جڑا زور دی لا ہولے ہولے سنلے پتر اس پیٹ واسطے تو ڈاکا ماردا ہے کوئی چوریاں کردا تو پیٹ واسطے بٹھا ہوا ہے لا بیٹا اٹھ جا بیٹا اٹھ کے سلام کرو جڑا سنبھل پتر لے بیٹا ہن تھلے آ کے پتر تھلے آ گئی پتر تھلے آ